السلام علیکم، میں ہاں محمد اسحاق، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اسحاق بلوچ کرکٹ نیوز۔ دوستو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، چنڳا گزرے ݙینہہ تہاݙا تے خوشیاں بھری سویر ہووے۔ ایں دعا توں بعد ڄلدے پئے ہیں کرکٹ آلے پاسے۔ کل آلے میچ دا تہاکوں پتہ ہوسی، جیویں کہ حال حوال کیتا ہاسی، او میچ تاں نہ ہووݨ برابر تھیا، ݙو بالاں دا میچ۔ اڄ انشاءاللہ میچ تھیسی، موسم وی صاف ݙسی پئن۔ اونویں اللہ کوں پتہ، ݙیکھو اللہ خیر کرے، امید کرن ہیں اللہ سدھ کریسی، موسم صاف ہوسی۔ تے اوں توں بعد ایویں ہک ݙو خبراں ہن، میں کہ دوستیں نال شیئر کروں چا، گپ شپ لاؤں چا۔ پہلی خبر تاں اے ہے، چنڳی خبر، تہاکوں خوش کرݨ آلی خبر اے ہے جو اوپننگ جیڑھی جوڑی ہے او بابر اعظم تے صائم ایوب کریسن۔ پہلے شک پک اچ ڳالھ ویندی پئی ہئی جو بھئی محمد رضوان تے بابر اعظم اوہا پراݨی جوڑی برقرار رہسی، لیکن ایں نئیں تھیا۔ صائم ایوب کوں اوپننگ کریندے پئن اڄ بابر اعظم دے نال۔ تلے تریجھے نمبر تے آسی رضوان، چوتھے تے آسی عثمان خان، ولا افتخار احمد، شاداب خان، عماد وسیم تے ایویں پچھے تلے آویسن۔ بولنگ اچ محمد عامر ہوسی، شاہین شاہ آفریدی ہوسی تے اپݨا تریجھا جیڑھا بولر ہے او نسیم شاہ ہوسی۔ عماد وسیم وی امید کرینے اڄ پلینگ الیون وچ ہوسن، شاداب خان وی ہوسی پیا۔ تے ٹیم بہترین ہے، انہاں دا کمبینیشن بہترین ہے۔ ٻی خبر اے ہے، انڈیا دے وچ کل جیڑھا سارا میچ نہیں تھی سڳیا، اوندے وچ انڈیا توں خبراں آوݨ لڳ پئن جو بھئی جیڑھی 2000 چیمپئن ٹرافی ہے، اوندا ہوسٹ پاکستان ہے۔ اساں بھئی اتھاں کائنا آسوں کھیݙݨ پاکستان دے وچ۔ بھئی کیوں نہ آسو؟ بھئی پاکستان دے گراؤنڈ صحیح کائنی، اتھاں بارش آ ونڄے تاں ولا میچ نہیں تھیندا۔ بھئی کیڑھے ملک ہے، انگلینڈ، آسٹریلیا، نیوزی لینڈ، کیڑھا ملک ہے جتھاں بارش آ ونڄے تے اوندے وچ میچ تھی ونڄے یا بارش رک ونڄے، اچھا، اوں توں فوراً بعد ہی میچ تھی ونڄے؟ کوئی ایسا ملک کائنی۔ اے ایویں فضول انہاں دیاں ڳالھیں ہن۔ تے آئی سی سی پاکستان کوں ہوسٹ کیتا ہے، پاکستان ایندی میزبانی کریسی انشاءاللہ۔ تے پاکستان دے وچ ہی اپݨا چیمپئن ٹرافی تھیسی، انڈیا کوں آوݨا پوسی۔ کیوں؟ آئی سی سی دے ایونٹ دے وچ پاکستانی نہ چاہندے ہوئے انڈیا ڳیا تے انڈیا کوں آوݨا پوسی۔ انشاءاللہ اڄ آلا میچ ݙیکھسوں، ولا گپ شپ کریسوں۔ اپݨا رکھسو خیال، جتھ رہو خوش رہو۔ اللہ سوہݨے دے حوالے، پاکستان زندہ باد۔